واشک میں خشک سالی کی وجہ سے کھجور کے باغات سوکھ کر تباہی کا منظر پیش کر رہے ہیں۔ چشمے خشک ہو گئے ہیں، جس کی وجہ سے کھجور کے باغات تباہ ہیں۔ واشک کے لوگوں کے روزگار کا دار و مدار کھجور کے باغات پر ہے، جو سالوں سال کھجور کے درختوں کو سنبھالے ہیں۔ لوگوں کی گزر بسر کھجور کے باغات پر ہے، لیکن بارشیں نہ ہونے کے باعث خشک سالی کے اثرات سامنے آنا شروع ہو گئے ہیں اور واشک میں بڑے کاروبار کے کھجور باغات خشک ہو رہے ہیں۔ کھجور کے باغات اور خشک سالی نے واشک کے غریب افراد کو پریشانی میں مبتلا کر دیا ہے۔ خشک سالی میں نہ صرف کھجور کے باغات خشک ہو کر چشمے بھی خشک ہوتے ہیں، بلکہ لوگوں کے مال مویشیوں کی حالت بھی غیر ہو گئی ہے۔ چشمہ شاریکان، چشمہ شیگان اور دیگر چشمے خشک، ان کی بڑی وجہ کوہ بل ڈیم ہے، جس کی وجہ سے بارش کا پانی شہر میں داخل نہیں ہوتا۔ اس وجہ سے کھجور کے باغات خشک ہیں۔ مئے واشک ءِ گیشتری کاروبار روزگار یکین ہمے مچ انت۔ اے مچ شہ کھاد سالی ءِ وجہ اے کاہانی چمگ درا ہشک انت۔ شمیشی وجہ، شہ کھاد سالی ءِ وجہ مئے تمام مچ مرگ آیاں۔ او عوام ءَ را دگہ ہچ یک وڑیں وسیلہ ءِ وڑے نیستیں کہ آ پوتا 4 روپی یا یک شپ ءِ روچ ءِ نانے پوتا درگیجی۔ ایشی ہمیش سرکار ءَ مئے دستبندانہ اپیل انت کہ آ گوما یک انچیں فنڈے ریلیز کنت کہ مئے ہمے آپ تمام مچانی بنا سر بہ بیت۔ ایشی یک ٹوئیں وجہ ہمیش انت کہ کوئبل ڈیم انت۔ کوئبل ڈیم ءَ را بستہ، آپ انگو نہ ایت، اے کان ہشک بئیگ ءَ انت۔ آ کوئبل ڈیم ءَ سرکار پہ ما گیٹ سسٹم کن یا پہ ما انچیں فنڈ ریلیز کن تاکہ اے آپ تمام مچانی ادا سر بہ بیت۔ کوئبل بندہ ہمائی مئے آپان کمزور کتہ، مئے شیگان شاری ٹوئین جو انت ہر دو مرتگ انت۔ ایشانی مچ مرگ ءَ، مئے گزارہ دگہ نی، مئے مچ ءِ سرا۔ مہربانی کن کہ مارا آپ ءِ گزارہ بی کہ مئے مچ مہ مرا، مئے گزارہ بہ بی۔ دگہ فنڈے چیزے مارا بدا، ما مجبور ایں۔ دگہ مارا چارگ نہ بغیر شہ مچ ءُ زمینداری ءَ۔ جی۔ ہمے گزارہ ایش گوں گورنمنٹ ءَ کہ گوں ما مہربانی بکن تو ہمے ایشان یا ڈیما بگڈی تو مارا۔ کہ واشکی کاروبار، واشکی معیشت گوں ارماگ ءَ گوں مچاں وابستہ انت۔ نوں چیزے سال بیت انت کہ واشکی ہمے مچ مرگ ءَ انت، گوشگ ءَ انت کہ مچانی وجہ ہمیش انت کہ واشکی تہا ڈیمے است، سر ڈیم انچو پچ انت۔ نوں ڈیم ءَ را بستہ، ایش ڈیم ءِ وجہ ءَ آپ نہ آیگ ءَ انت اور نہ بئیگ ءَ اور اے آپ ہمود اوشتاتہ، گڑا آ واٹر ٹیبل کہ است انت باز جال انت آپانی۔ تو ہمے مچ درا واشکی مرگ ءَ، لکھان سا مچ بوتگاں، ہمے دگہ کاروبار نیست، واشکی صرف ہمے مچ انت، مچان نوں آپ ءِ وجہ درا مچ مرگ ءَ، واشکی غریب مردم انت، آ دگہ کاروبار ادا نیست خاص۔ لوگوں نے حکومت بلوچستان سے اپیل کی ہے کہ واشک خشک سالی اور کھجور کے باغات کی تباہی کا نوٹس لے کر ہنگامی بنیادوں پر چشمے کی صفائی کرا کر مال مویشی رکھنے والوں کے لیے خصوصی پیکج کا اعلان کرے۔ خشک سالی کے باعث واشک میں بڑی مالی نقصان کا اندیشہ ہے۔ وش نیوز، واشک۔